रहमान पुण्य वली हजरत बिन हसन सलावत वाला आबाई की हावी सात वली वहाफ़िज़ुन व क़ाइदुन मासूम व दलीलुन मुअय्यनुन हत्ता तुस्लिमू अर्ज़क़तहुम व तुमतिअहू फ़ीहा तवीला या रब्बा मुहम्मद व आले मुहम्मद रब्बि सल्लल्लाहु अलैहि मुहम्मद व आले मुहम्मद या कामिल आले मुहम्मद रज़िक़नी या कामिल आले मुहम्मद या कामिल आले मुहम्मद अल्लाजल या कामिल आले मुहम्मद अल्लाजल बेहक़ सय्यदतुन निसाइल आलमीन अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद। नारे तकबीर, इंतहाई शुक्रिया। जितना भी शुक्र अदा कर सको, जितना भी सजदा करके उस रहमान की नियमतों को गिनते गिनते थक सकते हो, लेकिन मजलिस के आगाज से एक जुमला उन्होंने बुनने वास्ते पढ़े हैं जिन्हें बादशाह हुसैन के जिक्र से अपनी मर्जी न लाए, जिसने जुबान मिली है और जिक्र अली के वास्ते मिली है, तो वो खालिद का शुक्रिया अदा करने वास्ते इस वास्ते ना चाहे ताकि वजहुल्लाह तोड़े मेरे तरह भी हों। नारे तकबीर, शुक्रिया। नारे रिसालत, अपनी जुबान की पाकीज़गी के इजाफे वास्ते, अपनी इज्जत वास्ते ऊंचा बोलो नारे रिसालत। सरकार दो आलम का फरमान हलाली हरामी की पहचान है गरी या अली अमीरुल मोमिनीन बादशाह। हालांकि कायनात तमाम मोमिन का बादशाह हुसैन का जिक्र किया। जितने कदम मोमिन टूर के आए जीनत वजहुल्लाह पढ़े अकीदे के मुताबिक हम बेहतरीन नजर का एक खलूस सफ़े मातम यकीनन कबूल है मालिक नबी इज़्ज़त तौफीकात से इजाफा करता बस फिर हम बड़े आबाद घर थे बादशाह हुसैन का जिक्र हुआ। शिफाए करबला दी नालैन का सबका जो बीमार में मालिक शिफा जिन्हें तो अपने घर नहीं मालिक ने अपना घर नसीब किया। मालिक बेटियां ने नसीब नहीं किया। मातमी ने हर इम्तिहान से कामयाबी दी। बीमा मासूमा पाक दी नालैन पाक दी इसमें तो सबका मालिक सारे उनके पाकिस्तान भी खराब किया। दुश्मनों ने पाकिस्तान, दुश्मनों ने उदारी, दुश्मनों ने विलायत जितने जितने मालिक उन्होंने इस्तेमाल किया। बहुत बड़ी दुआ हो रही है। हर बंदा आमीन आखे। जिला बंदा अपने वास्ते बेहतर नहीं कर सकता वो किसी वास्ते बेहतर नहीं कर सकता। मालिक हर मोमिन में इसे साल अल्लाह के हर बंदा सजदा नसीब कर। मौला सी वारिस रखते हैं वारिस का जी सारे दौर के हुसैन से जल्द दे अपने मालिक अपने वारिस बादशाह के रूह वास्ते बड़े वजूद की जितनी ताकत है सलावत मोहब्बत करी सारे हज़रात को। इंतहाई शुक्रिया। खुशकिस्मत वो बंदा जिन्हें अपनी जिंदगी के किया जा सकता है कि उन्होंने दी बेवकूफ़ी अल्लाह इन्होंने दिमाग तो जाले लाए सदा बादशाही सिर्फ हुसैन की। बंदा बोले अगर बोल सकता है पता नहीं कितने फरिश्ते और कितने अंबिया को सिर्फ अल्लाह सजा ही इसे वास्ते देती है। उन्होंने सोचा कि अली इतना ज़रूरी है कि जब चुप रह गए वो अल्लाह तो बोलने की तौफीक दे। मैंने समझ नहीं आ रही थोड़े समय पढ़ना क्या है। मेरा फैमिली से ज़्यादा क्योंकि मौला अम्मी फरमाना कि एहसास का रिश्ता जो है वो सबसे बड़ा खून के रिश्ते पलीद होते हैं। हमारा अली वली का रिश्ता जिदा अली वली का रिश्ता में वो गल कर मेरा बचपन से आज बड़े होकर थोड़े सामने नौकरी पेश कर रहे हैं। सैयद बैठे ने माती बैठे ने अजदार ने चलो वो सारे बैठे ने जिन्हें की दुआ है काम हाथ जोड़ के मिन्नत करा। मैं किसी को भी फोन करके नहीं आख्या मेरे पीछे आओ मैनू बचाओ मैनू है करो वो करो। अली अपनी जात वास्ते पढ़ना ज़हन च रखना।
بندے چپ کر جو اللہ کرے وہ زبان جی علی نے جگہ نہیں بول سکتی نہ ہی بولے کری تو چنگا ہے ہاتھ جوڑ کے منت کرنا جی مجلس چاہتے ہو چلی نہ تو بولے کرو گھر بیٹھو سکون لو لوڑ نہیں کسی بندے دی علی میں کسی کی لوڑ نہیں سانو علی دی لوڑ ہے سر جا میں گل پڑھنے لگا بندے جڑے نہیں بول سکتے پوری کائنات اللہ نے سوائے علی نے کوئی ایسی ہستی بھیجی نہیں جدا ایک باری نال وہ اپنا شجرہ نہیں دسنا پہنگا آپ کی نہیں بولو بیٹا آئے تو بولو سارا بھائی میں نے بولے نال نہیں جڑے این کے آگے سن دیں جنہیں توحید دسیے اے انہوں نے سوچ رہے چلو سبحان اللہ جڑے بندے چکنے ہونا واسطے گل کر کے گھنم سنا اللہ کسی دیکھے جی بالکل سیریس میں دیکھا ہوئی شاید 10 دن ہوں پھر تھوڑا زبان میں بولو گے اللہ دیکھے مننے ہیں کیوں چلو قریب بیٹھے بزرگ بولنے میں ناراض ناصر حسین 20 صاحب پڑھتے ہیں انہوں نے گل ہے سرکار دو عالم رحمت اللہ علیہ فرمایا اللہ ہے بات سے زبان سے اتنے یقین انویسٹیگیشن کرنے کی لوڑ بھی پئی اسی مندے اللہ ہے جنت ہے ویڈیو بناؤ لیکن داد بھی دے جنت ہے دیکھیے منیا کیوں چلو شکر آپ کرنے جملے تک بھائی کہا جی کہ اللہ ڈھیر بندے ویسے کتنے زیادہ چپ کر دیں گے فرشتے ہیں جی دیکھے جی دیکھنے جی لو آج معرفت جڑے بندے محمد والے محمد دی معرفت اللہ کو منتے ہیں انہاں واسطے جملہ جڑا علی نو من لیندا نا او فرشتیاں دی گل سن سکدا ہے اجے چپ ہو بڑے واسطے نہیں متلاشی بندے واسطے گل ہے بڑے ہوئے شیعہ سے گل نہیں جملہ ایک پڑھا گا چہرے تسی اپنے نال بیٹھے بندے دے دینا میرے والد صاحب نال آئے ہیں میری شکر میں پہلے نکلا ہے میں پہنچ جانا وہ آ گئے انہوں نے ایک جملہ میں کہا بیٹا علی پڑھنا ہے بس ذہن میں رکھنا کبھی بھی علی کے پاس جانا پڑے گا پریشانیاں دیکھ سکتے تو علی پڑھی میں نہیں دیکھ سکتا میں نے کہا ٹھیک ہے پھر پڑھ انہوں نے یہ اجازت دیتی آگے میں تھوڑا سمجھ پڑھیا اللہ دیکھے نہیں منے رسول کی زبان کو جنت دیکھے نہیں منے رسول کی زبان کو فرشتے دو دو سارے نال نے دیکھے نہیں منے رسول کی زبان کو حیرت ہوئی میں اس بندے تے حیران ہونا میں اس شخص تے جڑا اپنی ماں دے آکھن تے کسے بندے نے اپنا پیو بن لیندا ہے نبی دے کہن تے علی واجب نہیں مانتا دکھ اس کو میں بندہ کوئی یاد رہا میں نہیں پڑھا تو وہ چہرے پہ روان کر دیا بس وہی یاد رہا جی میں سمجھ نہیں آتی کون میرے رشتہ دار کی بیٹھا تھا لو تھی آئے تو ایسے جملہ پڑھنا ایک ماپی نے قریب بار گل کی تھی وہ سنا دیں سر وہ راضی ہو جائے حالانکہ ڈھیر جتنی پڑھا روز اتنی گل ہے میں حسین بادشاہ پڑھا تو علیم پڑھتا نظر آؤں گا کسی بھی موضوع میں لیا میں تو علی سنا سکتا میں مانتا ہی علی ہے اچھا بندے آنے کے ہاتھ جوڑ کے منت کر کے پوچھ سکنا جی علی واجب بندے نے وہ بندے ہیں انہوں واسطے فرمانے مولا امیر فرمانے ہیں کہ ہمارا مومن وبائی مرض سے نہیں مرتا جس جگہ شفا ملتی ہوئے اتنے منہ نہیں تکنا چاہیے علی پڑھنا مسلح تے تو دس ملا سزا کیے میرے بڑے پیارے بھائی آؤ اتفاق سے بیٹھے ہیں انشاءاللہ 19 سفر انہیں تو کوئی بانی ہوتی ہے اتنے ہوتے ہیں بانی ہوتی ایسی بنا میں چلے جانا سی زواری پہ بس شاید مولا نے میں نے پاسپورٹ دیکھنے نہیں دیتا ختم ہوئی سی دیکھ تو پھر نوکری والے سامنے پیش کر رہے ہیں نہیں تو میں وجہ اللہ تو وجہ اللہ تک پیدل سفر کر رہا ہوں 29 سفر
29 सफर और ए है علی پڑھنا مسلے تے تو دس ملا سلام کیے خدا خود نو علی آکھے جے میں آکھاں گناہ کیے آخری ہے میں بندے گن کے دس دیں جنہوں واسطے شیر پڑھے ہر دفعہ پڑھو تقریباً کوئی 14 ایسے بندے بیٹھے ہوتے جنہوں واسطے شیر پڑھنے ہیں باقی پہنچ لے علینا آتائنا وچ سورہ کوثر دا شوہر ہے تائیو علی دے نال ظاہر ہے قبر وچ جا کے ونڈ کر لئی علی کی یہ خدا کی نانی صاحب نے لیکن نواب زیادہ میرے بادشاہ میں خیر آئے تک تھے کیونکہ میں نے اچھوں کے لیے میں بھی تھی رسالت امام رحمۃ اللہ علیہ نور توحید محبوب توحید جس زبان پر مہر مما ینطق من الہوا ان ہوا الا وحی یوحی اور دے واسطے جنہ بول رہے وہ فرمایا یا علی تیرا دشمن بے اولاد ہو سی سیریس بندوں سے گفتگو نہیں اس غلط داد میں نہیں کرنا رسول فرمایا یا علی تیرا دشمن بے اولاد ہو سی ایک بندہ کردہ آ کے میں صحابی سرکار او مجھے جا رہے میں دیکھے تھے 3 بچے نے بادشاہ کا پریشان نہ ہو یہ نامے لگے نے چلو جی ہاتھ چاہ رہے ہو شیر نواز سے شیر پڑھے تیری بات اس بندے کو سلام نہیں کرنا انہوں اس کے بعد کا تو باہر کھڑنا علی نے عشق دا سر وچ تو سن قرآن میرے تو علی دے پوز وچ اپنا تو سن نقصان میرے تو نہ ماں چنگی نہ پیو لبیا تیرے پلے ریا کیے کامیابیاں دے اولاد کی خوشیاں ملتا ہوں تھوڑی دعا کا صدقہ ایسا ہے میں چونکہ ہاں تھوڑی وجہ تو ان نمازیاں دی وجہ تو جا کر میں ہاں نہیں بن سکنا یہ دعا کرنا ہے ذکر ایڈا کمال ہے ایڈا عظیم ذکر جو بھی نام ہے عزت دار ہو جاتا ہے کیسا کریم ہے حسین بادشاہ جی نطفے میں عزت دار کر دیتا ہے بالکل 2 قصیدے تھوڑی خدمت پیش کرا وہ دوسری علی پڑھنا ایک بالکل نمو سناؤ تے ایک اور سی رحمت اللہ عالمین سرکار دو عالم قربان جاؤں جس بات سے فرمانے کے اول ما خلق اللہ نوری خالق نے سب سے پہلے مجھ محمد کا نور خلق کی تھا بولو نہ بولو بندے ڈنڈی مارو تو باز نہیں آتے سرکار دو عالم کا فرمانے اگے انا و علی من نور واحد میرا اور میرے بھرا علی کا نور ایک ہے مسلمانوں سے پڑھ رہے ہیں کوئی غیر مذہب کی گل کر نہیں رہا لیکن پڑھ سے وہ واسطے ہیں جو رسول کا کلمہ پڑھ کے رسول کی من کے علی نواز بند نے صرف چند جملہ پڑھے ہیں بادشاہ تشریف فرما صحابی سارے موجود امیر المومنین کا تعارف کروا رہے ہیں محبوب توحید چلو جی چپ رہے گا تھوڑے واسطے جڑا بولدا اللہ واسطے نہ اللہ دی زبان چو تعارف وجہ اللہ دا بولو
बड़ी सेहत मिलेगी सुनना जी। मेरे दिल में अली सरकार मैं इस चीज़ पे फिक्र नहीं करता इदात दे ना दे मेरा मकसद है पढ़ी मेरे दिल में अली अलहम्द है मेरे दिल में अलहम्द है रहमतुल्लाह जियो बादशाह आपके लिए मेरे लब पे अली वहनास है कारियो मेरे दिल में अली मालिक सलामत रखना बंदा अली बात सरना सुन के चरित्र में ले कह रहे हैं मैं नहीं आके रहमतुल्लाह अलैहि फरमाए सरकार फरमाए अपने बिरादर तारफ करा रहे किन्होंने करा रहे जिन्हें सामने सारे बैठे हैं मेरे दिल में अली अलहम्द है मेरे दिल में अली वो नहीं पढ़े तो फिर पढ़ा मेरे लब पे अली वहनास है कारियो करके तो तिलावत ढूंढ लो करके तुम तिलावत ढूंढ लो हर आयत अली का लिबास है कारियो बाबा जी रखबो नु आज न दो गल सी लगी जी मैं फिर पढ़ा मेरे दिल में है मेरे दिल में अली अलहम्द है अगर नसर करा मैं बाबा जी मौजूद हैं साढ़े मुंतकिल होते हैं साढ़े मर्द नहीं और मुंतकिल जो होते हैं जो किसी जगह वहाँ से वहाँ मनी ऑर्डर भेजते नहीं वहाँ से मंगवाते हैं ऐसे आके दुआ मांगे करो बाबू जी आकर बाबू जी मेरा काम कर दो मैं उन्होंने क्या मेरा हो गया बड़े सामने पढ़े हैं शेर पढ़े हैं बगैर मिसले पढ़े हैं उस आदमी ने कुर्बान जाओ दी नौकरी में सारी जरा समझ के मेरे ख्याल दे सके सूरज को सर के घर में हैदर की औलाद है हैदर की जिसे बात होती है सलाम है नस्ल वाला सारे नाम बोल सके अकीदा जान दे भाईजान सर मुझे पता नहीं चल रहा उस रात दिल पाएगा एंड थले का लोग या पता लगे दान दे दिया खुश हो रहे थैंक यू कुछ नहीं हुआ लेकिन मैं शुक्रिया मैं बड़ा से ही दुआ करने मालिक से चलता हूँ मुसाफिर शाम खानदान समेत करबला बादशाह अहमद सज्जन जी लोग मेरी दूसरी दुआ नहीं सूरज को सर के घर में हैदर की औलाद है हैदर की औलाद है इसके खून में लब पर क्या एक कतरा सजाद है जो कुरान ज़हरा के पास है जो कुरान ज़हरा के पास है वो शजरा अली का पास है कालियो मेरे दिल में अली
सरकार अबू तालिब जी ठीक है आपको एक बिल्कुल नया सबको समझ सरकार अबू तालिब बादशाह कौन है, किस हस्ती का नाम है। मेरी औकात नहीं है कि मैं उस बादशाह का तारुफ करावा जरा घर च किसी ने तरबियत दे, कोई नबियों में सुल्तान बन रहा है, कोई बनना नहीं है। किस मैं आपको सरकार मेरे बाद किला साहब तशरीफ फरमाने तस्दीक भी करेंगे, तायीद भी करेंगे। बड़े प्यारे मोहम्मद शायर ने अली सूरत दिखाने से अगर इनकार कर जाता, बशर रहता जहालत में ही मर जाता। मेहरबानी है नबी अली ने चुन लिया काबे को आमद के लिए, वरना जमाना हज के मौसम में अबू तालिब के घर जाता। खुतबा सरकार अबू तालिब बादशाह जो बंदे मेरे को अली सुन के सकते हैं, आओ आज अली के वालिद का तस्करा करके हो सकते हैं। आप एक बात हुजूर बहुत मशहूर सुनी है कि कलमा नहीं पढ़ेगा, कलमा नहीं पढ़ा। साढ़े मेंबर तो कह रहे बोले कि कलमा नहीं पढ़ा, निकाल तक पढ़ी है ना। आओ तो मैं खुतबा सुनावा सरकार अबू तालिब बादशाह अल्लाह के महबूब को करीब बुला के सरकार अबू तालिब पेशानी तो गोसा देके गल करी कह रही बुद्ध हमारे ही मुखालिफ है, मिटा दे इनको। बुद्ध हमारे मैं सामने पढ़ के चले जाएंगे अकीदा किधर जुड़ा है। बुद्ध हमारे ही मुखालिफ है, मिटा दे इनको। हम ही तौहीद में रहते हैं, बता दे इनको। मानी सलामत रखे सर ने गानी सुन लिया 33 नंबर में का नाम जो तो मेरा जी देनी है पूरी 110 साल इंतजार करो। मैंने चेयर कराने के रखो, बड़ी दुआ मेरी काफी है। सरकार वालों के पास देख के सरकार वाले फरमा रहे तेरे लहजे की रवानी से वही पीछे है। लहजे की रवानी से वही पीछे है। तेरे लहजे की रवानी से वही खौफ किस बात का जब तेरे अली पीछे, खौफ किस बात का जब तेरे अली पीछे है। कुफर की सांस पे अब नाम तेरा गालिब है। कुफर की सांस पे अब नाम तेरा गालिब है। क्योंकि अब तेरा जिम्मेदार अबू तालिब अच्छा मेरा जी मैं किबला कहूँगा मैं इतने दाद दाद एक मिनट कितने चले जाना, लेकिन तुम दाद तो लगना किसी मैनू हौसला कर दो। इस वास्ते नहीं कि मैं तुम सुना लिया, बस ये हौसला सरकारी दौर में अल्हम्दुलिल्लाह अल्लाह की कुल्ली रहमत ने सरकार मुताबिक में करीब बना सर मैं पहले लाइन फिर चुप करके पढ़ लगा पढ़ा तुझे आगे भी पढ़ा सरकार सुन भाई माफी जितने बैठे सरकार मुताबिक भतीजे ईशान के मौसम क्या था पढ़ के बिस्मिल्लाह शबे कद्र को हमराज करो। पढ़ के बिस्मिल्लाह शबे कद्र को हमराज करो। ये लाइन में पढ़ के तेरे शबे कद्र को हमराज करो। पहली आयत का मेरे नाम से आगाज करो। पहली आयत का मेरे नाम से आगाज करो। खाक के दिल में शिफा डालने वाला मैं हूँ। खाक के दिल में शिफा डालने वाला मैं हूँ। डाल भी जिस्म को बस डालने वाला
قبر حسین دکھ رہا مالک سلام علیکم آپ لوگ ہیں میں جملہ پڑھ لوں گا اس لیے آگے جی جڑے ماشاءاللہ سارے بڑے بڑے کھڑے ہیں میں انہوں نے چکے آئے وہاں میں اینڈ میں شعر پڑھنے لگے میں تو 4-5 بندے اپنے تو چنگی سے لے رہے ہیں وہ بالکل سیریس بیٹھے تھے بندوں میں شرم نہیں آتی کہ جب مر جائے تو منہ تو مکھی نہیں ڈال سکتا ایڈی کو مکھی ہوتی ہے پتہ نہیں کس گل کو چڑیا پھرتا بندہ اندر کچھ ہے نا تو اگر اندر کچھ ہے دکھاؤ میں کیا ہے کامران تو تم دکھا رہے سچا سرکار تعالی فرماتے ہیں میں نے آدم کو بنایا نہیں بنوایا ہے میں تو سنا کہ کسی کو لکھا ہے آپ زندہ بات پہنچ گئی میں نے آدم کو جنہیں یاد نہیں آتا گھر جا کی کوشش کرنا میں نے آدم کو بنایا نہیں بنوایا ہے میں نے آدم کو بنایا نہیں بنوایا ہے بن کے بھیجا میرا وجہ اللہ خود آیا میرا وجہ اللہ خود آیا ہے جیسے احمد ہے علی ساتھ ابو طالب کے جیسے احمد ہے علی ساتھ ابو طالب کے ایسے اللہ کے ہے دو ہاتھ ابو طالب کے ایسے اللہ کے ہے دو ہاتھ ابو طالب کے اے محمد میرا تعلق بھی کرا دے ان کو اے محمد میرا تعلق بھی کرا دے ان کو میں جو پڑھتا ہوں وہ کلمہ بھی پڑھا دے ان کو حسین بادشاہ آپ جی بادشاہ پارٹی وزت تو زندگی ہے اور پارٹی وزت تو رزق ہے بھائی جن گل کرے سر کہ بلا میں انہوں کو دعا لینا سن انہوں بڑی خوبصورت گل کی پہلے بندی سنی نہیں بندہ بندے کا ہی محتاج ہوتا ہے دعا کرو کمینے کا محتاج نہ ہو میں اتنے آیا میں اج کا دن ہے جب میں اگے بھی توڑنا تو کیسی علی نے رزق کی چین چلائی جب قصیدہ کہنا بالکل ویسے ہی قصیدہ بلکہ وہ امید نہیں چونکہ یہ ضروری ہے آج کے دور کی ضروری ہے اسی کے باپ کی واجب بلا نماز میں میرے بادشاہ عالم سامنے میں تھوڑے کسی راستے نہیں پڑھا یہ گل میں اپنی ذات واسطے پڑھا میں اس واسطے پڑھے ہیں کیونکہ اور کوئی بھی نہیں بولے گا یہ باپ کی واجب بلا نماز میں ہے اسی کے باپ کی واجب بلا نماز میں ہے کہ جس کے پاؤں کی خاک شفا نماز میں ہے اسی کے یا علی امیر المومنین تھوڑے رزق کی اضافہ کرنا اے شیخ تھوڑے سارے مسئلے جی بول رہے ہیں انہوں نے ڈبل فائدہ دے گا جی جھٹ بول رہے ہیں انہوں نے سنگل جی چپ نے وہ میرے کو بہت سنانے ہیں شیخ تھوڑے ایسے ہر بندی نے سنا ہے بھائی منفرد خیال خیال ہوئی ہے لیکن منفرد
حسین بادشاہ ہے اللہ دے محبوب دی کچھ کے سوال ہے یہ سارے بابا جی اگر میں بھی انگلش نہ آتا پھر میں ماتمی دی جتنی سے دین کیوں کرنا جو دعائیں ماتمیاں لگے کس بات ہے سر جانا واحد کلمات ایک دروازہ ایک گھر ہے جتنے دروازہ کھلتا ہی مسجد چاہیے مسجد چی کھلتا ہی حسن بادشاہ کے گئے حسین پیچھے پیچھے حسن مولا کے گئے حسین پیچھے پیچھے نہ نہیں پوچھتے پہنچ گئے جناب حسن بادشاہ بولتے دے کے خود نہیں بیٹھے آج میں حسین جلدی آ میں نہیں سمجھ چلے میں نے جلدی آ جلدی آ جلدی آ نبی کی پوچھ پہ حسین بیٹھ ذرا نبی کی پوچھ پہ حسین بیٹھ ذرا نبی کی پوچھ پہ کر حسین بیٹھ ذرا زمانہ جان سکے نا اعلان مان حسین بادشاہ فضائل اللہ کسی کا سنا جہاں مسلمان ہے آج تک سنے نہیں میں نے سنا ہوں پھر جانا میں تو بس نہیں بات ایسے لائن سے کئی جگہ تک بندے خیرات دیتی داد دی تو کئی جگہ گریا اتنا ہو گیا کہ اس کے بعد مسائل بھی نہیں پڑے گا دین پا کر جسے بچ گیا وہ حمایت سکینہ کی ہے دین پا کر جسے بچ گیا ایک شعر میرے کو لازم سنا میں اس بیوی دے تفصیل ادا کرنا میں اپنی زندگی صرف اس بیوی دے فضائل مسائل پڑھنا سنوں دین پا کر جسے بچ گیا وہ حمایت سکینہ کی ہے زندہ شبیر ہے ہر جگہ یہ عنایت سکینہ آجی مالک جنہوں سلامت رکھے میں کیونٹے سمجھنا دوں مولا غازی دے علم تے منتا منتی جانا بھائی گل کرو تو ایک موجد نام مجلس ہے اس بار کا پتہ کیوں ہونا چاہیے تھی ادنا ابو الفضل ہے شاید ہر بندہ اس مزاج میں پہنچے مالک دی نرائن کی قسم بات کرے ایک بندہ نہیں بولے گا جتنے بیٹھے تسی آگے تو بڑا احسان ہے میں نہیں کہوں کسی کو مارو ہائے کو سینے پہ ہاتھ مارو نہیں رونا ہوں گا کنڈ کر کے بیٹھو بیٹھ تو بڑا احسان ہے ایک جملہ سے دیش رکھنے میں شاید تھوڑے دل سے اس دروازے تے دستک کھوئے اور تمہیں آنسوں دی خیرات ملے پتہ نہیں کتنے بندے جنہیں بیٹھ کے روز ہوتے کائنات تو سب تو بڑی مظلومہ رسول دی تھی جس دروازے تے آئے تو بھیر سجدہ کرتی ہیں پتہ نہیں بھائی بندے کس سنگ سے اس گل میں سوچیں گے میں 10 دن اس گل تو ہویا واحد کائنات سے مظلوم میں رسول اللہ دی کیوں وہ کتنی پاکیزگی جس دروازے تے سجدہ کر دی وہ تواڈے میرے وچ آ کے بیٹھ جاندی نہیں پہنچ سکے تجھے نہیں سمجھ آئی تواڈے میرے وچ آ کے بیٹھدی جو بھی کس آنسو آندا نا وہ رومال لے کے جاندی شاید حسین دا مرہم ہے اس آنسو کا ایک ہاتھ جوڑ کے منت کروں گا ہر آدمی ہر ازدار جتنی بیٹھی ہیں سب بیٹھی ہیں امام حسین باپ سے تذاکر دا منصب باپ دا ہوگا جب امام حسین تذاکر بھی ہوئے انہوں نے بیٹیاں نہ سمجھے حرام زادہ دے نطف وچ فرق ہوگا اس ساری بیٹیاں موجود نے ایک آدمی ازدار بزرگ میرے پیو بیٹھے نے ایک ہاتھ جوڑ کے منت کر رہے ایک ہاتھ جوڑے سارے میری جوانی توڑے کے ہاتھ جوڑ رہے ہیں اگر میری کوئی گل توڑے دل سے اتری ہو
میں دعا دینے دل کرے میرے واسطے ایک دعا کرنا میں جس ویلے موت آئے نا میں حسین دی بطول میں مسائب پڑھتا ہوں بس یہ مانگ رہے محنت کر کے مانگ گیا بڑا مارے مسلمانوں نے سچی بندے بڑے حوصلے نہ سن رہے مولا سلامت رکھے میں کسی واسطے نہیں پڑھتا میں خود کی میرے کو مسائل بھی پڑھا دیتا اور اس بیوی کے نام سے زندگی میری وقت ہوئی ہے میں شام 2 باری تھوڑے دعا دے سکے گیا میں 2 باری بازارے شام کو لگ دے اپنے واسطے موت مانگی ہے لیکن جس ویلے میں درباری عزیز تو گھوم کے اوتھے ہیں جتھے اے حسین دی دھی کہہ گئی اور اوتھے دھرو کہہ گئی کیونکہ اوتھے تک زندگی جائے جب تک میں تمہیں رو سکا حوصلہ ہے ہر دن کا بڑے سخت مزاج بنا لینے بندے جنہیں دیئے دھیاں نے ایک باری میرے پاس لکھا بھائی کمر نہیں میں اسی دھی مانگ کے لیں دھی مانگ کے لینی دیں اتر مل ہی جانا ہے دھی مانگ کے لے آگے دھی کول میں نا پھر پردے دی عظمت کا پتہ چلتا ہے بندے نہیں جانے کے چل میرے سامنے ہاتھ جوڑ کے معافی جڑا جتنا بڑا پردے دار ہو اتنا بڑا غیرت مند ہوتا ہے میں اس گھر کے پیچھے ادوں کا کھیلتا جو میں بالغ بھی نہیں ہوں میرا گھر میں لیکن پھر بھی اندر جان لگے نا رک جانا اے میں جلدی اندر آنے کے لیے یار پلیز پردہ کرا ایک اندر تو ایک ہے بات سن مند نہیں ہوئے تو کہہ رہے جتنا بڑا غیرت مند ہوئے اتنا بڑا پردہ دار ہوگا نہیں ہائی کر سکے ایک کاری سوچنا جس گھر کے پیچھے پتر پردے سے پردے ہونا سوچو ان دی دھیاں کتنی پردے دار ہو سکے آج میں جملہ پڑھا میں نے اور کوئی دکھ نہیں اس کہانی سے صرف ہی دکھے انہوں نے روم نہیں دیتا میں جب رونا چاہتا سی انہوں نے روم نہیں دیتا لیکن میں پھر بھی گھر چلا کہ جتنا ہو سکے گئے گیتا ایک کوئی گلت اندر ہے ارمان رہا کیوں بعد حسین جہان رہا میری سمجھ کوئی لفظ حسین ہے ختم میں میں حسین کی جوڑی میں سمجھ صرف حسین آخر میں بیٹی یا دھی ایک ایسا تعلق ہے جتنی بیٹھی نے ناس سے جملہ پڑھا ایک امیر تو امیر ہو جائے مربیوں کی مالک ہو جائے ریاستہ کی مالک ہو اگر نہیں سمجھ سکے اپنے پوری جاگیر کی مالک ہو جائے 2 چیزیں دی خواہش کرتی ہے جی ہائی نہیں کہہ سکے ایک باری میرے تو کچھ سو دے ساتھ پہلا عید آوے تے پیکے گھروں عید مل جائے دوسرا مر جان تے پیکے گھروں کفن مل جائے بھائی کہ مجھے آپ نے جملہ پڑھا ہے جملہ میں لوگ کے بندے پڑھنے نہیں دیتا جس بہن پتا ہو نا میرا بھیرا غریب ہے وہ عید میں کو لک کے لیندی ہے تاکہ کوئی دیکھے نا میرے بھیرا کی غیرت کے لیے تو جس بہن کا بھیرا امیر ہو نا پورا خاندان کٹھا کر کے بلا دیئے میں انج وستی ہوں جنہیں ہائے کیسے کو ضرور کرنا بہن عید معاف کر دیں دیئے کفن معاف نہیں کر دیں شریکت الحسین بی بی اپنے بھیرا حسین کو کفن معاف نہیں کیتا جنہی بہن بھیرا لبنی کمدی یا پہاڑی ضرور کے مر گئی ہے نا اس کی رضا میں کفن معاف نہیں کیتا جس میں کربلا گیا حسین بادشاہ نے سجدہ دے رہا اے جملہ آج میں انہوں حسین بادشاہ نے حرم کو ملیا تو انہوں دس رہے ہیں واحد کائنات سے پوری کائنات سے ایک حسین دی دھیئے کڑیاں کا میتے کڑیاں کا بھرائے غریبہ کا قبرستان ہے کھٹی کھٹائی قبر ملیے بہن کو قبر چلا حیات رت ندیا کا سجادی قبر چ بھرا دے جن دے پاس لے کے دی کیوں خون پیا رونا ہے میں کوئی آنکھیں میں نے کفن کرا میں ہر مجلس اپنی زندگی دی آخری سمجھ کی پڑھتا ہر مومن کے منت کرنا کے آخری سمجھ کے سن رہے اے جنہیں رو نہیں سکے میں پڑھے گلا نہیں پڑھے اس کی دعا مانگ رہے جنہیں رو نہیں
मालिक तुम ऐसे सारे शाम रहते थे बीबी का वो अपने घर का सही कर दी मसाइब पता नहीं क्या है इस बीबी बोला बाप पूरा करेंगे मेरे भाई कमल मालिक इस तो जाओगे इतने बैठे मालिक की बेट के लिए सीट पे हाथ जोड़ के मिन्नत करे ना हमेशा हमेशा बड़े छोटे में तसल्ली देते हैं अपने मानना सब कुछ के घर बाहर गए हो जरा घर 2 दिन बाद 3 दिन बाद वापस आओ तो धी दौड़ती दौड़ती को आ जाती है तो थोड़े तो पूरे दिनों की शिकायत दसदी है उस दिन मैं ये मंगे सी ने ये नहीं दिता पता नहीं कितने बंदे ये गल समझ सकने वाले दिल चोट सके माफी मांग के पड़ा हाथ जोड़ के हमेशा बच्चे छोटे को तसल्ली देते हैं ये छोटे बच्चे बैठे थे कदा पुत्र उसी गिराओ सी अगर मैं झिड़क देना तुसी सिर्फ इधर हौसला कायम करना सी मेरे सामने को यार कहना भाई शर्म करो अपना कद देखो बच्चे का सन देखो ताकि बच्चे को हौसला आ जाए एक बंदा भी समझे थे काफी है करबला तो लेके शाम तक जिस बगैर दिल करता हाँ मसुमन वाला तो चला गया तमाचे मारता हाँ यार कितने 4 साल की बच्ची कितनी होगी जितना दिल करता है तमाचे मारता है ये गलत अभ्यास का तो बड़ा ही बगैर ने ऐसा अजर मिसाल देता है सैंटा मत्था जाके गर्म रेत में गए आके सजाद मुड़ के लिखा है रत दिए फिर आदि पास रह के लिए खून न रोई मैंने किसी कुछ नहीं आखेगा इस करबला तो शाम तक 24 साल के बिरान 4 साल की बहन से बात हुई तरतीब ना पढ़ना लंबा पढ़ना तो सारी जिंदगी पढ़नी मुकदम मैंने 100 करोड़ जिंदगी मिले मैं हुसैन बादशाह ने धीरे मसाइब पढ़ा जिंदगी ये थोड़े मसाइब दे रहे जिन्होंने हौसला चुप करके सुन रहे एक जुमला इन्होंने मार का बचावा शायद बादशाह हुसैन दी कोई दस्तूर तोड़े नहीं 9 लाख दिए रूहां हुसैन बादशाह दी मुट्ठी चढ़ फिर भी बेनियाजी दे नाल धी दे मुंह ते तमाचे बर्दाश्त कर धी पियो ने तमाचे खा ले भाई वो तुम्हें माफ करना है किसी दिया काम सुनना आ सके वो तुम्हें माफ करना लेकिन एक ही गल तो लाजमी देना दुआ ना मांगना को दुआ न मंगेगा जिंदान वो मिले जिसकी छत कोई ना हा भाई ने मेरे हुक्म के सामने गरीब बात होगा पढ़ा तो बड़ी लंबी तफसीर हुई एक जुमला का सुनावा हुसैन बादशाह की शहादत तो बाद जो सी सुनते हैं कि बीबी आलिया हुसैन दी हुसैन बहन अली दी ने जरा पहरा देता है वो पता कितने देता है इन्हें हाथ बन्ने वाला खरी वाला हाफिज वाला हाफिज भाई कुर्बान जावा बदे हाथां नाल पहरा दे रही है हुसैन दी 4 साल की बतूल का तस्करा है दिन आए बोलना मिन्नत नहीं करना पड़ेगी ना आ सके तो फिर भी माफी मांगना जिंदान में मिले जी छत पे कोई ना हो पता नहीं किस वास्ते जिंदगी मेरी है जो अपना तो बाद भी जिंदा तो तो मेरा वक्त का बादशाह खून दो के कह रहे हैं जितने सही तो सुनना जी खून दो के कह रहे हैं सलाम हो मेरा नज़ार थे जिन दी मौसम की वजह तो चेहरे की रंगत तब्दील हो गई बिस्मिल्लाह तरतीब ना दी है जे बकरी कैद पढ़ने नहीं देख के मैं फिर झोली चाह के खाना रोंदी खाना लाम ना खाना मैं जा देख के आया मैं बकरी कैद देख के आया मैं तरतीब नहीं करनी किसी का रेत इकट्ठी करनी पई अपने ईमान ने दसो जिस धी से 2 कन्ना जो खून निकलता होवे वो किस पासे मुंह रख के सुने
आदम ने आले मोहम्मद ने देखे कि मासूमा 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 एक ही हो जाए रस्मों पे करेंगे बिरादो पास नहीं देखे रेत दे विच हाथ मार के कहे सज्जाद तू जान ना बाबे दे सीने ते सारे सज्जाद मेरा बाबे को बड़ा दिल उदास सज्जाद इस रेत ते जगह च कोई खून का कतरा लगदी है बाबे की खुशबू आ जाए तुम लेकिन मौला ते बिराद के दामन से हाथ पाया देखे दी सज्जाद एक सवाल कर अरे कुछ मेरी बहन दी करबला तो लेके शाम तक कितने बालांस गए कितने दरबार गए सज्जाद ने मुसलमानों से पत्थर मारे मैं तेरे नाल रहना सज्जाद ने तेरे से गर्म पानी से तेरे ऊपर डाल दिया सज्जाद मेरे भी हाथ रुझे हुए हैं फिर भी मैं मुंह दे नाल तेरे पैरों को कंडे कट दी हां मैं हौसला पड़ मेरी जिंदगी का दिल है कि मुझे जुमला पढ़ा बेटी ने सी दे के बोले कि सज्जाद मैनू वे मैनू पीण वास्ते पानी मिलता हां मैं तेरी कड़ियां ठंडियां करन वास्ते मेरी बहन आखना की चली सज्जाद पूरे सब कुछ हर बीवी तेरे को कोई ना कोई शय मंगी 4 साल की धी जमीन पे बैठी जिन्हें नमाजी पेशाब च बैठा निक्के निक्के हाथ बिराजे पास करके दी मेरा बड़ा दिल है आज जो मैं मंगूंगा मुझे दे सकते आज मांग मेरी बहन क्या मांगना चाहती क्या होया जब मैं करबला तो उजड़ के आया हाँ तो हुसैन का पुत्र कोशिश करना पता नहीं कोई अगले साल हो सी करो हाथ जोड़ के आदि मेरा बड़ा दिल है आज तू मैनू प्यू बन के मिल मैं तेनू ही बन के मिलनी आ आयो सबके जाओ तू मैनू प्यू बन के मिल मैं तेनू ही बन के मिलनी आका सज्जाद होए बाजू बुलंद की तेन हो के ना मेरी उजड़ी थी सकीना प्यार अपनो समझ के गल कृपा करो के दे बाबा तेरा कातिल मेरे दूर है ओ बाबा तेरे कातिल थे दिल का दिल नहीं तमा चला तेरा बाबा कितने टूट गए मैं बेजनिया मेरे को उठ गया सज्जाद ने मैं बाबे दे सीने ते समझिया मेरा बाबा कहानी सुनदा आगे सज्जाद ने मेरा तस्वीर जमीन पे लेटे मत्था फिरा दे सीने पे रखे उस फिरा का कैसा हौसला होना है बहन का मत्था सीने ते कन्ना जो खून नहीं सीने ते अखा का खून नहीं देख के दिल सकीना एक बादशाह अब ठीक है सज्जाद ओदे 18 फिरा अब ठीक है सज्जाद ने 8 फिरा लेके वो उठ गए अब ठीक है सज्जाद ने एक फिरा में सजरा पूरी कायनात तो भरा है तलब के फिरा के सीने छड़े आए हाथ जोड़ के आती है मैनू मेरियां कहानियां न सुना ए मेरे बाबे गरीब की कहानी है बाबे ने याद करके रोए हमारी बंदे उतरे जितने आसमान मेरे को है ने ये बेटियां बैठी हैं इन्हें तो सिर ते कुरान रख के पूछो जी ये बड़ियां ये छोटियां अगर ये अपने अखां दे सामने प्यो नूं मरदा देखदियां होण अपनी चादर संभालणगी अपनी बचाने हौसला तो बंदे ने हाय जी कैसे एक सिपाही पे गए था यहाँ का सज्जाद अली हिला इमाम दी वाले बेहया मेरा नाम नहीं सुनना मैं कैदी करके अरे जल्दी करते तो हाकिम याद कीते फिर डॉक्टर ने बात छजवाए ने कहते कि कौन है जी सारी दिन सारी रात रोंदी है मौला के कोई हिक रोंदी है अगली दिन रोंद ना जल्दी ले हमें बादशाह मां बेहया मेरी धियां की बहन आदर्श वखरी कह दी मुझे तो भाई एक बात चल अलग है पापा जी मौजूद ने एक हाथ जोड़ने मैं गल बड़ी सौखी की थी इन्हें समझी ले जिन्होंने छोटे पुत्र या धियां ना आज घर जाके अपने घर
یہ عمل کرتے دیکھنا پھر مسائل محسوس کرنا چھوٹے بچے ان اپنے گھر دے کسی کمرے سے بند کر کے بتیاں بجھانا ان دوسرا بچہ کتنی دیر برداشت کر رہا بابا یار کا سجاد ٹوٹ گیا بہن کے سامنے آ کے کتنی بار آ کے بابا نے کر بکری قید کا حکم ملے پھر کے پاس لے کے دی قید میں ہم نے رونا تو ہے وہ میں چاہ بکری قید چلے جا بی بی نے سامنے آئیے جنا آئیے سین کے سامنے آئیے لیکن کہ ہاتھ جوڑ کے لوگ گیا بھی مخدومہ لمبے سفر ہے جے کوئی غلطی ہو گئی ہو تو یتیم سمجھ کے معاف چکریا پتی دے دیناری کے وہ سرتا ہے پھر کے پاس لے کے دیکھے آج ایسا سیتی دا میں اس کو کبال خیال میں سمجھیا ہاں میرے پیو دی جاتے میرا ویر سجاد تجھ نال رو گیا دیا جی سمجھ گیا او پیو ایک منٹ یار بڑا حوصلہ ہے میں نہیں پڑھ سکتا میں نے معاف کر دینا ہوگی میرے کو دوبارہ نہ پڑھا وہ جی میرے سے حوصلہ نہیں دوبارہ پڑھا کون دے آخر دے میں بل پڑھنا وہ کوئی روے یا نہ روے منت کرنا ہی ہو منگو بھی دعا شالا قتل دے ویلے بھی پیو دیکھو آئی میں بات کرتا ہے میرے بات نہ 4 سال کی بہن بھی چاہے تو کئی گل سے باقر نہ رہی جنہیں کان پہ توق رکھے نا یہ بہن بھی رکھے ہے سوکھا پڑے یار سوکھا پڑے پہلی کوٹھی دے کے دی سجاد اصل دے دو چولے بھیجی یارو میرا ساتھ یا مر تیسری کوٹھی دے کے دی سجاد نے اذان سنا پنجی کوٹھی دے کے دی سجاد اذان تھی سنا میں تیری داڑھی نہیں پہنستی او جائے جتنے میں تاکہ ہم بھین یہاں سین یہاں سین دام جہت پہ دام چھوئے زنجیر نبیر زنجیر چھوئے ہاتھ جوڑ گیا دیئے بل نہیں رہتی او سامن بیجا سجاد میں نویخ میں تیری بہن دروازے بند ہوئے بلوگ میں پڑے جینے پکی پھر گئے پچھے پجرے دے نہیں ٹوٹ دیتا رکھ پھس دی غدی نال دیوے کمنجی یہ جو نہیں ہو رہے ہیں وہ ہاتھ چھوڑ کے پوچھی نا کتنی دیر برداشت کر دیجئے زیادہ دیر نہیں گزری سپاہی ٹردہ کا سر بھائی معاف کرنا سپاہی ٹردہ گزرے دیکھ کے تیرا نام کیا ہے بادشاہ کے قیدی مشہور نام سجاد ہے آج اگر تیرا نام سجاد ہے او زندان چکر کوئی رو رو کے اگر کوئی سجاد سنو بیمار ٹردہ ہے دروازے کھلتے ہیں بیمار ٹردہ ہے دروازے کھلتے ہیں او جاتے ہیں جتنے بہن چھوڑے کم کیا کرے بیٹھا دھوڑ پوچھے گئے تو گلت مرادے رسیاں بہن لے ہٹھا انہیں بہن میں چاہ کے بازاری شامی جائے جب نہیں آئے کیسے کہ مالک اس ذات پر مجھے اپنی بہن میں ڈال رہا ہے مسلمان کو لنگ میں دیکھ پر لوگ کہتے ہیں میں کون لوگا مسافر کے قبرستان سے تو ایک یہودی ہوتا گیا کہ تیرے لباس تو معلوم ہونا تو شامی نہیں بچی بیمار ہے مولا فرمایا مر گئی ہے آج مر گئی تو کفن کی نہیں پایا سید
माफ कर देना अगर के कफन पे नहीं हदिया मैं थिया पे कफन पूरी ताई मेरा बाबा कफन दीजा भैया ओ बखरा सिरा खाने बैठ दिया रो रो के आदा है बखरा सिरा खाने बैठ दिया रो रो के आदा है कल कबर तंगोरे अबे जन्म मानूंगा ऐसे बात चलो 4 साल की दूंगा सर के मुझे करो जने हर नहीं हो सके आगे सजाद की गरीब वाली कब सर चैन खटी खड़े कर लिए जब जो हाथ में सजाद मेरी उंगली ही ना गिरे सिर से खड़े कमर में निशान मिटाए जिंदा मिटा के रश गिरे आने देख के सजाद है तो दफनाए जिस भी हमारा खून की मेरे में आज मैं कमर में निशान मिटाते सजाद क्यों मिटे मुंह पे मातम करके बोल Husain, Mu'minin